ابراهيم، ابراهيم. هلا يا قلبي، مالك؟ شفت الفيديو اللي سواه يمن للتقديم على ال S1؟ والله فيديو نار الصراحة، تقديم ولا كأنك تقدم على الجواز الأمريكي. ولعيون يمن حرفيا راح أسوي بطولة باسمه كمان. تعال راح أوريك البطولة. هذا أقل شيء أسويه ليمن قائد منظمة ال S1. جاهز تشوف؟ تعال وريني الفيديو. هذا اسم البطولة S1 يمن، صورته، وطبعا مقدم البطولة هذه وداعم البطولة هذه The King من الإمارات، حب كبير لأهل الإمارات. ومعلق البطولة هذه راح يكون حفلة الكل يعرفه. الآن راح أقول لك موعد البطولة والأسماء المشاركة وترتيب الرومات. حتكون البطولة يوم الأحد الساعة 9 بتوقيت مصر، 10 بتوقيت السعودية. حرفيا بطولة فيها كل الأسماء القوية اللي ممكن تشوفها في المستودع، وأتحداك تتوقع لي من اللي راح ياخذ البطولة. والله شكلها بطولة نار وشرارة، يستاهل يمن. ابراهيم، الاسماء تخوف، مش قادر اتوقع، خلي الناس في ال comment تتوقع. احا، ما انت قادر تتوقع. شباب، بالكومنتات الكل يتوقع من اللي راح ياخذ البطولة، وحب كبير لكم وحياكم الله يوم الاحد.